اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تریں گوشداروکاں، شمار جاہ ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگرد ءَ نندوک منی توار ءَ دلگوش ءَ، شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ مروچی رمضان المبارک ءِ 7، 1443 ہجری ءِ روچ، مروچی شنبے لس موکلیگ انت۔ یقیناً اسکولاں و وانگ و زانگ ءِ درجہ پچ بنت اور آودا یقیناً کسانیں گوگائیں زہگ شتگاں وتی وانگ ءَ و پدا واتر بوتگاں وتی لوگاں۔ ما سہبانی سرا ہر دیں کہ پاد کائیں تہ دیم پہ بازار ءِ نیمگا، دیم پہ شہر ءِ نیمگا کہ رویں، گڑا ہمے دگانی سرا کسانیں گوگائیں زہگاں گندیں۔ آہانی چہرہ ءِ توکا یک انچیں معصومیتے، یک انچیں چیزے کہ گندگا کیتیں۔ آ دیم پہ اسکول ءَ کہ روگا بنت، گڑا یقیناً آ یک سوچے ءِ توکا انچو باں کہ تو سرپد بے کہ آ سوچگا ہاں کہ ما اسکول باریں مرچیگیں مئے چون گوزی یا مرچی ما چون اسکول ءَ رویں۔ و یقیناً کسانیں گوگائیں زہگاں اسکول و توریتیں۔ بلے آ نزانت، بلے اے آئی واسطہ بہتریں یک عملے۔ و وانگ و زانگ یقیناً شریں و جوانیں چیزے۔ ہرچی پہ زانگیں و زانگ پہ وانگیں۔ اگاں ما نہ وانیں گڑا یقیناً ما بے تعلیم بہ جوڑ بیں۔ بلے چوش کہ ما بچاراں کہ بہت یا طالع یا نصیب ءِ سرا مرچی ما گپ و تران کنیں۔ و بلوچ ءَ گوشتا کہ بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری یا قسمت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری۔ بزاں گوں طالع یا گوں نصیب ءَ جنگ کنگ بوت نہ کنت۔ و قسمت کہ پروش بوارت یا قسمت کہ ہمراہداری مہ کنت، گڑا مردم گوں کیا گلہ بکنت و کیا ملامت بکنت۔ و بندہ پہ بہت و نصیب انت۔ یقیناً نوں بہت و نصیب انسان ءِ جندا ہم گون انت۔ گوشنت کہ بہت و طالع یک انچیں چیزے کہ بنی آدم ءَ چہ آئی ءِ نیزگاری ءَ، آئی ءَ چہ نیزگاری ءَ چہ ازگاری ءَ یا ازگاری ءِ نیمگا بارتیں۔ و بہت ءَ بنی آدم نزانت کہ چون و چہ پیم کیتیں، پرچہ کہ آ اندیم انت، چیر انت۔ بہت چک یا مات یا پت یا سیاد، ہمساہگ، جنیں آدم یا جاگہ یا کار و کسب یا کہ ہما رشتہ داری ءَ ہم گون بوت کت کنتیں۔ و بازیں انچیں مردم ہستنت کہ آ رشتہ کہ کننتیں، آہانی گوما رشتہ داری ءَ گوں آہانی بہت و نصیب سک برز و بلند بیتیں۔ در حقیقت ءَ آ نیست و نیزگاریں مردم بنتیں، بلے یک انچیں رشتہ یے گوما آہانی حالات، آہانی انچو تبدیل بی کہ آ نیزگاری گوں ہستگاری ءَ بدل بوان بیت و آہانی بہت طالع ہم مزن دیمترا پراہ و شاہگان تر بوان بی۔ ہمے دابا اگاں ما چاریں کہ چکے یک ازدواجی زندگی ءِ جنین و مردینے کہ بندوک باں، بلے آ وار و بزگی ءِ زند ءَ گوازینگا ہاں، نان آہاں دست نہ داں و آ بدحالی ءِ زند ءَ گوازینگا ہاں، ناشائستگی ءِ زند ءَ گوازینگا بنت، بلے اچانک ءَ آہانا چکے کہ بیتیں، آہانی بہت ہمے چکا گون بی۔ اے چک ءِ ودی بوگا چی آہانی پت ءِ نوکری در کیتیں و پت یک انچیں منصبے ءِ سرا کار کسب بیتیں کہ آئی ءِ پیدا بوگا گوں آئی ءِ بہت جاہ جنتیں۔ و یقیناً گوشنت کہ بہت انسان ءِ یک وہدے کیتیں، آئی ءِ دروازگا ٹکیتیں و بلے آ مردم کہ استیں فراموش اگاں بہ بیتیں بہتا گوں، گڑا آئی ءِ بہت روتیں، واتر بیتیں و فراموش بیتیں چرا مردما چی، گڑا آ ابدی پدا دووار نیتیں۔ نوں مئے بہت چیارا گون ایں، کجا انت و چون ما آئی ءَ را درگیت کت کنیں و ہر کار ءِ توکا ما بسم اللہ بکشیں، ہر چیز ءِ توکا ما ہمت بکنیں، ہر چیز ءِ توکا ما گشادکاری بکنیں و ہر چیز ءِ توکا ما پہل بکنیں، یقیناً، یقیناً مئے بہت گوں ہمے چیزاں چیر بوت کت کنتیں۔ اور بہت ءِ بنائینوک چوناہا بنی آدم ءِ جند انت کہ وتی بہت ءَ را چون جوڑ کنت و چون بنائینیت۔ یک قومے وتی حالت ءَ وت نہ بدلینیت، گڑا اللہ تبارک و تعالی گوشی کہ تئی حالت۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش انگو تالان انت برمش چہ ریڈیو تربت ءَ چہ۔ کجام یک گوشداروکے کہ دیوان ءِ توکا بہر زورگ لوٹی، مئے مروچیگیں بنگپ و سرحال ءِ سرا کہ بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری۔ و یقیناً بہت کہ نہ کنت یاری، ما گوں کسا گلگ داری ہم کت نہ کنیں۔ و چونکہ ما بہت و طالع ءِ سرا گپ جنگ ءَ ایں، کسی ءِ بہت گوں دری ملکان ایں، کسی ءِ درانڈیہی آئی ءِ بہت کسے جاہ جنت، یا کہ کسی ءِ بہت گوں سانگ و سوری ءَ ہم جاہ جنت، و کسی ءِ بہت گوں چک و چکیا ہم جاہ جت کت کنتیں، بزاں کیتیں۔ بلے بہت یقیناً یک نہ یک روچے بہت یقیناً کیتیں و مئے دروازگ ءَ ٹکیتیں، بلے ما آئی ءَ را نارزا مہ کنیں، ما بلکنا آئی ءَ دست بگریں، آئی ءَ را تحویل بگریں۔ جی، یک ٹیلیفونے۔ جی، السلام علیکم۔ وعلیکم وعلیکم السلام جی، چے حال ہے واجہ، وش خیر ہے؟ الحمدللہ، ما وش جوڑ برابر زرنگے۔ محمد اکبر تو زی گار بوتگے، نہ اتکگے؟ زی اللہ منی کمکیں دستگٹ بوتگوں، پمے خاطرا منی آیگ نہ بوتا۔ بلے، بلے، چونکہ ما گپ جنگا ایں کہ بہت سرا کہ بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری، بلے ای وڑ ہم بیتیں کہ بہت یاری نہ کن یا کہ بہت کیت ما بہت دزگرگا نہ زانیں، تحویل گرگا نہ زانیں۔ جی ہو، یہ گپ تئی صحیح ہے، اسی بخت کہ یاری مکن، کسی چہ گلگ داری ہم نہ بی نا۔ جی ہاں۔ بلے بخت انچیں ٹیم ءَ کئیت انت تو مردم نہ زانت کہ کجام ٹیم ءَ کئیت انت، انچیں ٹیم ءَ روت انت بھی مردم نہ زانت کہ کجام ٹیم ءَ روت انت۔ یعنی حال نہ داں کہ حال نہ داں رو۔ آئیگا بھی حال نہ دنت، روگا بھی حال نہ دنت۔ بالکل۔ تئی بہت چون انت؟ وتی جند، تئی جند بہت چون انت؟ شر انت؟ الحمدللہ، منی شکر شر انت۔ منا چک بھی ہست انت، چار پنچ ماشاءاللہ۔ چک ہست انت، ماشاءاللہ۔ کاربار بھی، روزگار ہست۔ الحمدللہ۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یعنی شر، چکانی لاپے والنگے ہاترا ترا روزگار ہم ہستیں اور ترا اللہ تبارک و تعالی جی ہاں۔ یعنی شریں یک دنیا ہے شرتریں نعمت کہ آ چک گوشگ بیتیں، چکا چی ہم تو پر لذت و وشنود ہے۔ جی ہاں، جی ہاں۔ جی، جی، باز وشی بوت۔ اکبر، چونیں دبئی موسم انو مرچی؟ دبئی وشیں، کم مرچی گرم بوتا۔ مئے کرا زیک تام گرمیں و مئے کرا کیچ ہم چو گرمی نیمگا کہ مروچی درجہ حرارت 44 تک روگی گمان ہستیں۔ فی الحال ہم کرا چہ ما ختم بی بی، پنچ ما ختم بی بی، شش دیما گڑا گرم بی۔ پدا نوں گرم بیتیں، ٹھیک ہے۔ ہاں، شر۔ شش تک ہپتہ، ہشتہ۔ جی، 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 ٹھیک ہے۔ تو چے گوشگ لوٹے مرچی دیوان توکا چی آورتہ تے پتینگا چے ما؟ منی پتنگا سار سلام استیں، منی طرفا ترا لک لک سلام رسی۔ وعلیکم السلام۔ باقی تئی چکا کہ سنگت دوست و عزیز آوانا ہم سلام رسی، ہر کمنی اشکنو کہ آوانا ہم سلام رسی، تو ولی محمد دشتی ہم سلام رسی کہ یہ واجہ گانا من بھی گوش داشتگاں، چیزے منی کرا سوت ہستاں۔ اچھا، گڑا تو منی سر دیمش دے، منی سر دیمش دے، ولی محمد سوتا ما جہد کریں کہ وتی اسٹوڈیو ہم شنگ و تالان بکنیں۔ شر، شر، انشاءاللہ بیگا چاریں پٹیں راہ شدیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ولی محمد دشتی ہم کہتے میں دیوانہ باہر زوری مدام۔ جی ہاں، دوشی زیکیں دیوانہ بھی آتا تو ما موجود نہ بوت تو اپنا گوش داشت گپانا۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل۔ جی، مرچی بگوش چے گوشگ لوٹے؟ جی سر، ما یک سوتے ما لوٹیں۔ جی، جی۔ یہ سوت ما تئی کرا میں انشاءاللہ راہ داتا تجی۔ اچھا، بلے۔ او پرچا منی جانی کہ تو ناو تو کاہے، کہ ناو تو کاہے، بلے نے سلام، بلے دوریں مانو شنکوں۔ تہی گپانی من ندروں، تہی زلپانی، کیتے منی زہلیں پدا، کیتے منی جہانی۔ ہل قاصد برو باری، حالی پدا بیاری، حالی پدا بیاری۔ مانو شنکوں تہی گپانی، من ندروں تہی زلپانی، کیتے منی زہلیں پدا، کیتے منی زہلیں پدا۔ ہل دیریں شتا بارا، گالی پدا نیتیں، حالی پدا نیتیں۔ منو ندری گنتہی زلپانی، من کوہلی گنتہی گپانی، کیتے منی زہلیں پدا، کیتے منی جانی۔ کیتے منی جہانی پدا، کیتے منی جہانی۔ بلے من وت، بلے من انو یادا شتا، من نزانی من چوی گوشتے ہما ٹیم۔ انو بیالے، انو بیالے، پرواہ نے، پرواہ نے، پرواہ نے، چو بیتے، برے برے مردم بیال بیتے نا، کارانی زیادہ یا گیشی سببا مردم برے برے سوتا ہم بیال بیتے۔ لک منتوار آہگی گما ہمراہداری کنگے۔ لک منتوار، لک منتوار۔ اوکے، اللہ حافظ۔ اللہ مہر باوٹی ایک ٹیلیفونی گما جڑے تا۔ جی، السلام علیکم۔ تئی آواز توکا مرچی صاف نہ انت، تئی آواز۔ مرچی بالکل شور مانے تئی آواز ءَ۔ جی، جی، لک منتوار آہگی گما ہمراہداری کنگے۔ ٹیلیفون لائن و صاف ہیں، بلے من نزاناں چی وجہ کہ تئی آواز توکا شور مانت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، ما وشیں۔ منی الہ منی بانکیں گوہار شازیاں ایں۔ الو۔ جی، بانکیں گوہار شازیہ تو ئے؟ ہاں، سر، مانا۔ جی، جی، شازیہ، مرچی تو چی تیاری کنگا ئے رمضان ءِ دبوج ءِ؟ سر، بس تیاری کنگا ہوں۔ مرچی چی چی جوڑ کنے دبوج ءَ؟ شربت، پکوڑا، سیوئی۔ اچھا، سیوئی۔ بانکلیں۔ اچھا، بانکلیں۔ مقصد شمئے ہم مردم بانکلیں وراں، لاڑ دیاں، ہما اشکیں بانکلیں کزوراں؟ ہاں، اشکیں لاڑ دیاں۔ چھولے شما نہ ورے، چاٹ، چھولے چاٹ؟ سر، تئی آواز کم۔ آواز منی صاف نہ۔ جی، بگوش چے گوشگ لوٹے، بہت بارہ ءَ چونیں شمئے بہت، منی گوہارے؟ سر، بہت ہمے ہراب ایں۔ بہت ہراب ایں، پرچہ ہراب ایں؟ نہ، سر، مئے بہت ہراب ایں۔ چونی ہراب ایں؟ شر لوگے نشتگے، ماشاءاللہ، کمائی ہستیں، پتے ساہگا نشتگے، ماتے ساہگا نشتگے، برات و گوہارانی ساہگا نشتگے۔ سر چو آؤ۔ گڑا چیا ہرابی دگہ؟ بس زبردستیں بہتے۔ ہاں سر، سر، جی۔ فرمائش پورے کنے۔ بچے تو وت گوش منی بہت ہراب، گڑا فرمائش چون پورا باں؟ آہاں۔ چلو، ما پورے سر، مسلم عمل توار آئیں۔ مسلم عمل توار تو فرمائش لوٹ کتا۔ جی، جہد کنیں کہ مسلم عمل توار آتے پسند لوٹا پیلا و سرجم بکنے۔ سر، ترا لک لک سلام۔ جی، وعلیکم السلام۔ سلام برسی۔ جی، وعلیکم السلام۔ لک منت وار آہگی۔ فرمائش پورا کا۔ جی، جہد کریں کہ تی فرمائش پیلا و سرجم بکنیں، تی بہت شر ایں اور حرام مبات۔ وتی ہیلداری بکن، وتی چاگرد لس مہلوک ہیلداری بکن۔ چونکہ مئے کرا ٹیلیفون 08524143770 سرا یک شلا برجاہ انت۔ بلے ما بچاراں کہ دنیا توکا ہچ چیز ناکارا نہ ایں، ہچ چیز حراب نہ ایں۔ پمیشکا بلوچ ءَ گوشتا کہ کار پہ کورے ہیشرکا ہم کپیت۔ مردماں مدام پہ دگرا کار کپیت۔ مدام دگرے منت وار ہم بیت۔ چوشیں ہچ چیزے نیست ایں کہ کسے بگوشیت کہ منا آئی ءِ پرواہ و حاجت نیست ایں۔ کورے ہیشرک ہم کارا کیت ایں۔ جی، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چہ گوں ہمراہداری کنگا ایں تو جڑتا؟ الحمدللہ، ما وش جوڑ برابریں واجہ محمد۔ واجہ محمد، چون گوزگا ایں رمضان ءِ روچ؟ رمضان واجہ وشیں ماہے، او رمضان ماہ ہم شپے، او شاد شہر رمضان شپے، اللہ تعالی اے مارا ہیر برکت، اللہ وتی ساحل ءَ وتی رحمت ءَ مئے سرا بیاری۔ آمین۔ وشی ہیر برکت دی۔ آمین۔ کل جمیع مسلمان واسطہ۔ جی، جی۔ اے شپ تے لیلۃ القدر خیر، لیلۃ القدر و خیر و شر من اللہ تعالی۔ اے چونیں شپے، وشیں شپے واجہ۔ بالکل وشیں شپے، بلے آئی ءِ انتظار ءَ ما آئی ءِ وداریگے اور آئی ءَ شمئے ہم نصیب ءَ بکن، مئے ہم نصیب ءَ بکن، کل مسلمان ءِ نصیب ءَ بکنت۔ ما بہت ءِ سرا مرچی گپاں واجہ محمد، چون شمئے بہت و بہت ءَ شما چون گندے؟ واجہ بہت ہما چیز انت کہ بہت نہ کا یاری سے کا سرداری۔ جی، جی، بالکل۔ بہت ءَ کہ نہ ہما چیز بہت ہمیں چیز کہ بہت تو کا تے قوم وہ تو ہمدل و ہمدل۔ بالکل۔ بالکل، صحیح گوشے۔ بالکل، صحیح گوشے۔ بگاڑ بہ بی، آ مردم بگاڑ بی، تی لوگ تو کہ جنین تپاک نہ با، آ لوگ تو کہ پرشتہ نہیں ہے۔ ٹھیک ہے۔ آ کہ تپاک نہ با، لوگا پرشتہ ہم نیتے۔ آ لوگ تو کہ کچک بی بیتے ہم پرشتہ نیتے۔ جی، واجہ محمد، واجہ محمد، شمئے آواز صاف و سلہ نیاہگ ات۔ ما مجبوراً آئی ءَ را کنٹینیو کت نہ کنیں، بزان دیما جاری و ساری کت نہ کنیں و جاری و ساری بوت نہ بوت شو ٹیلیفون۔ انچو کہ شما بہت ءِ سر گپا ئے، بہت یک انچیں چیزے کہ آ گوں بنی آدم ءَ بندوک انت، اگاں یکے بہت کہ شر بہ بیتیں، یقیناً، یقیناً آئی ءِ زندگی شائستہ زندگی آ گوازینی، آ بالکل یک وشیں زندگی گوازینی۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چہ جڑتگے؟ وعلیکم السلام۔ جی، من عبدالرشید جاندار، صاحب جنسگ سنتران۔ جی، مرچیگیں بنگپ و سرحال ءَ چون گندے گوں بہتا؟ صدر جان، چونکہ تو بہتے بارے گپا، بلے کم طور عقل۔ اگر بخت اگر ترا بوت، عقل نہ بو، گڑا بخت ہم تئی درد نہ وا۔ اگر ترا عقل بوت تو بخت نہ بو، ہم ایوکا عقل بھی کار نہ کنت۔ بالکل۔ دوئیں کہ یک جاگہ بو، گڑا اے نہ کتیں کار کنت۔ صحیح ہے۔ یعنی تو چہ کہ اے لازم نہ ایں کہ یک گنوکے بہت شر بہ بی۔ ہاں، بالکل، من ترا یک قصہ کاراں سر کہ شوانگی ہستگا۔ بلے، بلے واجہ۔ گڑا یک بادشاہ گشت ءَ در ات، آئی ءَ چارت ہمے شوانگے ملک ہمے واجہ ما چم ءَ زورت کتاں، بلے ہیرا اتاں، بادشاہ دیست ہیرا، گڑا بادشاہ کرا گوشت کہ اے ایشی منی انت۔ گڑا بادشاہ کرا گوشت، بک جا من ترا وتی زامات کناں۔ گڑا گوشت کہ دوری دا محلہ کہ اودا شوتی یکوئی ہمے جنین کرا کہ یکوئی چہ برے منی نیلیں برز، منی نیلیں شانک، منی پلان، یکوئی آرا خیال ہمے پاسانی چیا کہ عقل نیست بے نہ نہیں نوانا۔ گڑا بخت ءَ گو اصل ءَ رسی ما و کار میں چوٹی کتگا، نوں بلے ایسا کہ تو چیزاں بہ جتے کر تو پوشر گڑا آخری ءَ ہمے جنین ءَ گوئی پیسا منا چونی ہستی مردی ءَ تو واپس یہ یکی پاسو موبائل کر گپتی چاہے تو کا دور دا چاہے تو کا تو۔ نوں عقل ءَ گو ایسا نوں بخت ءَ گو نوں اگر سید ما کارا نہ، نوں عقل کیا جانا کہ نوں کار کوٹل در تو ما پر ٹرائی کتا۔ پر تو چونے نوں گڑا برابر نہ، ایک بخت ءَ را وا دور دا۔ بالکل، بالکل، بالکل۔ بلے ما بہتار تہنا زر و جواہرات، گوہر قیمتی یا اے ڈولیں چیزاں ما گندینے کہ بہت مارے اے زر و مال بہ اے میں بہتے، بلکنا بہت دگہ چیزے، بلکنا آ یک شائستگی زندگی۔ تو شے کہ گنوکا را بہت نہیں، بازیں انچیں گنوک ہستیں کہ آہانی بہت شر ہے، آ شریں لوگانا۔ بلے شریں، اوشکے شریں لوگانا بخت ہستی، بلے عقل کی کار نہ کنگا، گڑا بخت ہم درد ورگا نہیں۔ ہمیں بخت استعمال کنگا نہیں، صحیح معنی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے، تئی جندے بہت چونے بارے؟ بس اللہ شکر ہے، لاکھ لاکھ روچ کبا، شپ روچ کا بس۔ یعنی مطمئن ہے گوں بہتا؟ گوں بہتا مطمئن ہے؟ بس اللہ شکر ہے۔ اللہ شکر ہے، اللہ شکر گرگی۔ لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے دیوان تہا جڑگے۔ منتوار، منتوار۔ دگہ یک ٹیلیفونے پلے پشتا گوما جوڑگ لوٹیت تو چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، ما انور بلوچ ہیرونکا گپاں۔ جی، نوں تئی آواز صاف ہے، بلے یالا پیسرا صاف نیا۔ ہاں، نہ، ما پلے پشتا پترگا عادت کتا کہ کسانی ہم بکے دزیا پلہ ڈرونگا پترتگاں۔ بلے، تو ورا بگو تئی کرا مرچی کوٹگ ہستے نا دکانا؟ کٹگ مرچی کٹگ نہیں کہ کٹگ زی سک مہنگا بوتا تربتا۔ آہاں، زی چونتا بوتا؟ زی من فون پہ کہ گوشگا کہ 2200 چہ برز مطلب۔ 2200 چہ برز منے۔ اودا نوں نیا حساب نہ روتے نا، میں علاقہ نی دیہات مردم چو حساب چو کم کمزور ترا۔ جی، تو اگاں کرایہ بکن منی ہیالاں تا اودا برسی ہما 25 تک کیت سر بی۔ ظاہر ہے نا، پدا راہ چست و ایرا دانگے پروشی۔ دانگے پروشی خراب بی تو، پروشی کپ بی۔ جی ہو۔ لازم نہ درہا سہر بہ باں، لازم نہ درہا شر بہ باں۔ یک انچیں گراک کیتے۔ بلے اے کٹگے، تو ہم کٹگے ٹپے ہو دیے، اے ٹپگا چہ چون زانگ بی کہ کٹگ شر ہے؟ ٹپگ ایشی کہ کمو چو کٹک، ہمے چی کنا، جانے گپ گپ بدن کہ توکا چو آپ ہوئیں، جانے چو ڈڈیں آواز کن، گڑک گڑک کے آواز کن بدن کہ شریں کٹگے۔ اچھا، کٹگ بزاں چو ٹک ٹک کن بزاں شر ہے، ڈب ڈب کن بزاں خراب ہے۔ بزاں کہ توکا چہ آپ ہیں۔ ہاں، ہاں، بزاں توکا چہ آپ ہیں۔ گڑا یہ بزاں کٹگے شری و خرابی زانگ بنتے۔ ہاں، تو ریڈی سر بس ہمیں ٹرائی بکن۔ بالکل۔ بلے بہت کے خرابی بڑا کٹگ چون شر باں؟ جی سر، ما ہمے چیز گوشگ لوٹ کہ بہتے شری و ہرابی کول عبدالقدیر واحد ء کا پہ زر و دولت و پہ مطلب کتگے شری و ہرابی یا کہ دلوتے زورگ و نزورگ اے چیز سرا نہیں۔ جہاں تک منی خیال ہے کہ انسان مکہ مات و پت دست کے مردم سرا بوتاں، دنیا خوش نصیب ترین انسان ہوا ہیں۔ بلے۔ اور شاید تئی کرا دولت بھی ہے نبی، دنیا کا مسترین دولت ہمیشہ۔ بالکل، بالکل، بالکل۔ تئی بزاں بہت شر ہے۔ بزاں تئی بہت شر ہے۔ تو بزاں گوں بہتا بندوک ہے۔ تو یک شر ہے، شائستہ ہیں زندگی گوازینگا ہے۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ تئی جندے بہت چون ہے ماشاءاللہ؟ منی اللہ لاکھ لاکھ شکر، من بس خوش ہوں ہمے حساب ء، بس پاکیں اللہ ہمینچو داتا، پاکیں اللہ گنجیں۔ اللہ گنجیں، اللہ گنجیں تو اللہ گنجیں، شکر گرگیں۔ جی لک منت وار آہگے۔ سلام سر بہ گلزمین ء گوں کلیں گوشداروکاں، مہربانی سر۔ مہربانی، منت وار، منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ جی یک ٹیلیفونی جڑتا چارنے کہ چہ کجا چی۔ جی السلام علیکم۔ وعلیکم سلام سر، محمد چہ خیرآباد ء چی۔ جی جی محمد، چی گوشگ لوٹے بہت بابتا؟ سر، بخت انچیں چیزے سر کہ بخت کپی اشتر سر کچکی وا۔ چونیا؟ کچک سر کپی سیڑھی جنت رو؟ سر کپی؟ جی؟ سر، بخت سکی چیزے، انسان، بخت انسان ءِ دست ءَ انت۔ انسان ءِ لوگ ءِ توکا مثال ءَ یہ بخت شر بی، آئی روزیگا، آئی اللہ، آئی روزیگا برکت مان کن۔ بلے، بلے، یقیناً۔ یک سر پت مات، مثال، برات، گوار، درو مثال تفاق باں، یا یکی یا امراض باں، گڑا آ لوگ ءِ توکا فرشتہ کاں، آ لوگ ءِ توکا اللہ یا آ لوگ ءَ سبز و آباد کاں۔ آ لوگ ءَ اللہ تبارک و تعالی سبز و آباد کاں۔ تپاکی، اتفاق ءِ توکا یقیناً برکت ہے اور مارا شمارا تپاک بوگ لوٹیت۔ جی ہاں۔ شما گڑا شما چون، بلے شما وت تپاک ہے لوگ ءِ توکا درہا؟ جی ہاں سر، ما پت سر، ما سے مردم ما تپاک ہاں۔ اچھا، شما سے مردم ترن تپاک ہے، آ دگران مڑے نا تپاک ہے؟ سر، ما درست تپاک ایں سر۔ ما ہمے دعا کنیں، ما گوشیں یا اللہ مارا کل جمیع مسلمان تپاک بکن و آباد بکن سر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ شمئے دعاہاں قبول کنات۔ او باز وشیں ہبرے کہ شما اتحاد و اتفاق ءِ توکا برکت دارے۔ سر، سلام دیگ لوٹاں۔ بدے سلام جگر۔ سلام برسی جکا آپ ساجدہ۔ جی۔ او نثار میجرا۔ بلے۔ او منی گوار، شہری بلوچ۔ جی، جی۔ منی پرماشی سلیم امین ءِ توار بی۔ سلیم امین ءِ توار ءَ سوت اشکنگ لوٹے، ما جہد کنیں۔ مرچی ما نذیر جان شاہ دوست شیدا ءَ کارے یا کہ برکت دلبر ءَ کارے، شمارا دوست بی اناں کہ محمد؟ سر کہ برکت بلوالا؟ اناں، برکت دلبر۔ سر، دل کا گڑا۔ آہاں، گڑا ما پیری کناں بلے چلیتیں، گڑا برکت دلبر ءَ شمئے گوشانی ندر کنیں، دلگوش ءَ گوں برکت دلبر ءَ بکنیں۔ سبا در کپیت مارا دل ٹرکوکاں گوں تی کبگی لوڈگاں اوڑے۔ مارا دل ٹرککاں گوں تی کبگی لوڈگاں۔ منی دیما دلبر چو کپوتا گام کنت، دل زخم منیا کدینی دعا دکنت۔ او منی دیما دلبر چو کپوتا گام کنت، دل زخم منیا کدینی دعا دکنت۔ بوتاں پر تو مشیدا تئی بالاد گردی۔ بوتاں پر تو مشیدا تئی بالاد گردی، ہو تئی بالاد گردی۔ ہملے داب وشیں منارا گار کنت، دل زخم منیا کدینی دعا دکنت۔ منی دیما دلبر چو کپوتا گام کنت، دل زخم منیا کدینی مبو انچو تو ظالم، اے حسن پادار نبیت گو، او اے حسن پادار نبیت گو۔ ضرور کیت انت یک روچے، ترا دستا گرنت، دل زخم منیا کدینی تو دکنت۔ منی دیما دلبر چو کپوتا گم کنت، دل زخم منیا کدینی تو دکنت۔ گوشنت کہ بنی آدم اللہ پاک ءَ چہ وتی توامیں جوڑ کتگیں ساہداراں چہ جتا بستاری ءَ واہند جوڑ کت و عقل و ہوش دات کہ آ چہ وتی عقل و ہوش ءَ کار بگیپت و وتی زندمان ءَ گہتریں وڑے ءَ بگوازینیت۔ بلے بنی آدم ءَ وتی ہمے شرپ ماں ہاکانی تہا ہوار کت۔ وہدے کہ آئی ءَ وتی دست ماں ہما چیزانی تہا مان کت کہ آ چیز پہ آئی ءِ زندمان و وشیں باندات ءِ دیما اڑاند بندات، اڑاند بند انت و چہ ہمے چیزاں یکے نشہ انت کہ پہ بنی آدم ءِ زند ءِ سوچگا وت بس انت۔ مڑدراں ادا گڑا مئے بہت کجا شر بیتیں؟ 0852414370 ءِ سرا شمئے بہرہ مندی المی و اژدری کنگ بیتیں، بزاں ہوار گیجگ۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ سر، من تئی کستر اسد برکت دیانی چہ بازار ءَ۔ مراگش برمش ءَ قدیر واحد ءِ توار ءَ ریڈیو پاکستان ءَ ہمنوگیں دمان ءَ ہمتران ءَ۔ جی، باز وشی بیتی اسد برکت دیہانی کہ تو ہمک روچ وتی ٹائم ءَ کائے و دیوان ءَ بہر زورے۔ مروچی ہم دکان ءَ نندوکے و چیزاں بہا کنوکے؟ جی، او سر، گراک کاں تئی جستا ہوں کناں۔ گراک کئے کئے منی جستا کنت باریں؟ تو سک بازیں گونڈو کانش تو ہر ٹیم ریڈیو گوش دارتگ ہم دگہ کار نے۔ ہاں، ہاں۔ منی استاد آں۔ ہاں، ہاں، تو چہ ریڈیو ءِ مردم منی استاد آں، پدا منی جستا کناں۔ منا ہیر، منا بزاں ہیر۔ دگہ یک گپے گوشگ لوٹاں، وہدے کہ من جان شودگ ءَ رواں، پسیلہ ءِ کنڈا من ریڈیو ءَ ایر کناں، وہدے کہ من جنگل ءَ دار پر رواں، اودا من گون بڈا ایں۔ تئی مہریں گوں ریڈیو ءَ۔ اے ریڈیو ءَ ترا چیا داتا کہ تو ریڈیو ءَ پسیلہ ہم برے، جان شودگ ءَ پلک ءَ، و پدا تو شے من دارے چنگ ءَ ہم رواں، دارے شوہاز ءَ ہم رواں، ہمدا کور نزیکی نا، شما کور دپان نندوکے۔ جی، او کیچکو گنکانی نزیکی سا۔ شما ہمدا دار گڈے، ادا دارے چنگ ءَ کلاں مردم ءَ را؟ جی، او سنا وتی ایں۔ کور شمے وتی ایں؟ جی، او اللہ ءِ گیں۔ جی، او اللہ ءِ گیں۔ یقیناً وتی اللہ ءِ گیں۔ جی، تو گڑا مروچی شتگے کورا دار چنگا گنا؟ سر، مرچی ما روچگاں۔ مرچی روچگے، ماشاءاللہ۔ اولی روچے روچگے؟ اناں سر، شش روچ، یک روچے وارتا، درستیں روچگ بوتگاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چون رمضان روچگی ترا چون لگگا ہاں؟ سر، باز وشاں۔ اچھا، شما باز مردم روچگے اودا؟ سر، من روچگاں، منی مات روچگیں، منی پت روچگیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یعنی شما نندے ہوریا دبوچ کنے؟ جی، او سر، منی پت ہوں تئی جست کہ تئی مراگش ءَ ہر ٹیم ءَ گوش داری۔ تو تئی ابا جان ءَ منی نیمگا چی گپڑی سلام بدے، بگو ما ہر دیں کہ اتکاں بگا گڑا تئی چارگا لازم کاں یا تو منی چارگا بیا۔ جی، وعلیکم السلام۔ جی، او شر، شر، سلامت بات۔ سرحال نیمگا۔ جی، جی، بیا۔ سر، تو سرحال باز زیبائیں سرحالے ایر کتا۔ جی، جی۔ سر، انو ما بچاریں کہ مئے بخت سک شریں۔ او اللہ پاکا مارا اے دنیا ءِ توکا راہ داتا، لہتے مردم ءِ بخت شریں، لہتے مردم ءِ بخت خرابیں۔ جی، جی۔ او ما بچاریں لہتے مردم آ اسٹیج ءَ شت کن، لہتے مردم آ اسٹیج ءَ شت نہ کن، لہتی ءِ بخت شر بی، لہتی ءِ خراب بی۔ او اللہ انسان ءَ یکے انچو کہ ما بچاریں پنچیں لنکک برابر نہ۔ ٹھیک ہے۔ او انو ما بچاریں ہرچ انسانی ءِ بخت دگہ دگرے۔ بلے۔ او سر، من گوشگ لوٹاں کہ منی بخت، او سر، تو من جستاں بکن بخت ءِ۔ تئی بخت چونے؟ سر، منی بخت باز شر۔ سر، وہدے کہ ما چار روچ، چار چکر ما ریڈیو پاکستان ءَ انوائٹ کنگ بوتگاں، ما پروگرام تئی گوما دو رندا کتا، ماشاءاللہ۔ راشد اشرف گوما و علی چراغ گوما، منی بخت شر بوتا کہ شما منا انوائٹ کتا، ما ریڈیو پاکستان ءَ پروگرام کتا۔ جی، جی، بالکل، تئی بخت شر انت، تو ما دیمترا ہم تئی بخت ءَ را شرتر کنے، ما پدا ہم ترا لوٹائیں تئی تمام وش۔ جی۔ سر، انشاءاللہ ما بلوچی کتاب وانگا، انشاءاللہ ما چہ بلوچی ٹیٹ کنا، انشاءاللہ ما ریڈیو پاکستان انو کہ تو پروگرام ہے، انشاءاللہ ما ہوں پروگرام کت کنا۔ انشاءاللہ، انشاءاللہ تئی بات شر بات و شرتر بات۔ ما سلام دیگ لوٹاں۔ بدے سلام جگر۔ سر، یک بل گیٹس سیئنگ انگلشا بگشا۔ You can say. بسم اللہ الرحمن الرحیم۔ جی۔ سر، غلطی بو معاف کن۔ نہ، مسئلہ نہیں۔ If you are born in a poor family, it is not your mistake. G, G. If you are born in a poor family, it is not your mistake. But if you died in poverty, it is your mistake. G, if you born at a poor family, it is not your mistake. But if you born in poor life, it is your mistake. تو اگر، if you die in poor, it is your mistake. بزاں وہدے کہ تو پیر بوتے، پیری حالتا تو مرتے، یا پیری حالتا تو مرتے، یا کہ غریبی لوگے تو مرتے، غریبی لوگا تو مرتے، غریبی حالتا تو مرتے، ای تئی مسٹیک ہیں، ای تئی غلطی ہیں، ای تئی ردی ہیں۔ جی ہو۔ جی، سر، اگر آپ غریب گھر میں پیدا ہوئے تو یہ آپ کی غلطی نہیں، اگر آپ غریب ہو کر ہی مر جائے تو یہ آپ کی غلطی ہے۔ باز جوان، باز زبردست، زبردست۔ If you born in a poor house, it is your not mistake, but if you die in poor, it is your mistake. باز جوان سہنگے، شیخ، کئی تو، بلے، بلے، بگوش۔ سلام برسین ہیرو قدیر واحدہ۔ وشدل بات ہے، وعلیکم السلام۔ نذیر حسین سلام برسین، سر نذیر حسین ٹاٹا ہی منی نیمگا چہ بکن۔ نذیر ہم تو ٹاٹا کرنے گئے، نذیر گوشی بلے سہیلی لیمبو ہستے ہیں، اگر تئی باغ ابھی گڑا واسطہ دیم بدے۔ جی ہاں سر، لچک سوزنی دیم دیا۔ جی ارے سلامت بات ہے، وشدل بات ہے جی، یک دگہ ٹیلیفون ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی۔ الحمدللہ، ما وشیں، تو کئے چہ کجا چے؟ من عابدہ چہ ہوت آباد ءَ۔ جی، بانکیں سنگینیں گوہار عابدہ، دیریں گار بوتگے، نیاتکگے دیوانا۔ ما دیوان ءَ بہر سر نہ زرتہ، ما اتکگ میسج داتہ۔ ہمے تو گپے نا، میسج ءَ بہر زورگے نا۔ اگر ٹیلیفون نہ کتہ بلے بہر زور۔ میسج ءَ بہر زرتہ، بلے فون نہ کتہ۔ فون نہ کتہ، اولی گشتے فون آئے، ماشاءاللہ۔ اولی گشتے فون آیا۔ من انچو سما بی کہ تو پرو منا ٹیلیفون۔ من باز دوست وش۔ عابدہ، من، عابدہ نا تئی نام ہے؟ ہاں۔ جی، عابدہ، منی نزا تو ٹیلیفون کو تام مدام۔ چو منا سما بوگیں تئی آواز۔ من نہ کتا، رشیدہ بوتا، منی نمبر سر اتکے۔ ہاں، نہ، نہ، نمبر نہ، آواز شمے گڑا یکاں۔ تئی آواز شو اقرا ءِ دروشم ءَ، ماشاءاللہ، منی برازت کے اقرا ءِ۔ اقرا منی وتی ہے۔ اچھا۔ برازت منی وتی جندے مردم۔ اچھا، تئی جندے مردم ہے۔ ما گوشتو منی برازت کے گڑا مارا دوارتا۔ ہاں۔ گڑا مارا دوارتا۔ ہاں، تئی دوئینانی ہے۔ چلو ٹھیک ہے، شر، شر، شر۔ بگوش چے گوشگ لوٹے عابدہ۔ عابدہ بگوش چے گوشگ لوٹے۔ بخت ءِ بارہ گپا ہے؟ جی، جی، جی ہاں۔ بخت انسان بخت کہ شر بی، آئی زندگی وشحال بی۔ بالکل۔ وشی بی۔ جی ہاں۔ جی، سلام بدیاں۔ بدے سلام۔ اقرا بلوچ ءَ، انیرا عزیزہ چہ بلیدہ، جان زرداد ءَ، برات رحیم ہمراز ءَ۔ جی، جی، تئی سلام۔ سلامت بات ئے۔ تو ہم سلامت بات ئے۔ عابدہ، روچگے نا؟ ہاں، روچگے سر۔ ماشاءاللہ، روچگی چون لگے گا؟ وشیں روچگی گندے؟ روچگی سک وش ہے سر۔ اچھا، روچگی وشتریں وہد کجام ہے، عابدہ؟ سک باز وش ہے۔ روچگی وشتریں وہد کجام ہے؟ وشتریں روچگی وہد کجام ہے؟ من دل ءَ روچگی وشتریں وہد۔ ہاں، ہاں۔ ہما ٹائم کہ وشتریں من دل ءَ وش ہے۔ ہما ٹائم کہ دبوج دیما با نا، آپ ورگا دبوج دیما ہو۔ اے ٹائم سک وش ہے۔ اے ٹائم وش ہے، بلے سحور ٹائم وش نہ ہے۔ دبوج دیما وش ہے، جی، جی ہاں، پر سحور ٹائم ہچ وش نہ ہے نا۔ سارا تو پاد کائے گڑا پدا ورگ دل نہیں۔ پدا گڑا دل نہیں ہے۔ آ ٹائم ورگ وش نہیں۔ ہاں، ورگ انچو دل نہیں، مردم بلے آپ وارت، لیمبو وارت، اے چیزاں مردم ءَ مزہ داں وش بیتے۔ ہاں۔ اور مردم گوشی ہر روچ روچگی بیا۔ ہاں، اے ٹائم ورگ۔ سک وش۔ ہاں، ٹھیک ہے۔ جی، جی، جی۔ ہاں۔ سلامت بات ئے، وش دل بات ئے، عابدہ۔ سلامت بات ئے۔ وش دل بات ئے، سلامت بات ئے۔ اوکے، وش بات۔ شمئے ہم روچ وش بات۔ سلامتی، سلامتی۔ بانکیں سنگینیں گوہار، مئے گوما ہمراہداری کنگا ات عابدہ، عابدہ شمئے لک منت وار کہ تو چہ ہوت آباد ءَ گوما ہمراہداری کنگا ات ئے اور شما ہم بہت ءِ بارہ ءَ گپ جنگا ات ئے۔ یقیناً بہت یک انچیں چیزے کہ بہت ءِ جوڑ کنوک بنی آدم ءِ جند انت اور بہت اے نہ انت کہ مئے کرا زر بہ بیت، مال بہ بیت و دولت بہ بیت، بلکنا اے بہت نہ انت، بلے ہمے مال و دولت گوں آسراتی ءَ بہ باں، گوں وشی ءَ بہ باں، گوں شری ءَ بہ باں، اے ڈولیں مال ءُ دولت ہم تئی کرا مہ بیتیں کہ آ تئی وباہ ءَ تئی واسطہ جان جوڑ بہ بنتیں اور تئی دژمن بہ بنتیں۔ گڑا اے تئی بہت نہ، اے تئی دژمنی ایں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے، چے گوشگ لوٹے؟ من جراد نور شہید کش گپاں۔ جی جراد جان، چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی سر، باز وشیں سرحالے ایر کتا، باز مارا وشی بوگا۔ جی۔ مرواریں گالاں ہمک روچ مئے واسطہ کائے الہان کنت۔ لک منتوار۔ لک منتوار کہ شما گوشدارے۔ جی۔ جی سر، باز مردم بخت ویسے بھی شر ایں، ہر کسی، اللہ ہر کسی بخت شر بکن۔ آمین۔ باز مردم چاگرد توکا ہستیں کہ یا وت وتی بخت ءَ ہراب کن، گڑا بخت ءَ دوش دنت۔ مثال طور پر یک مردمے موٹر سائیکل ءِ سواریں یا گاڑی ءِ سواریں یا ریس روتیں یا پرشت پروش آماچ کہ ادا وتی بخت ءَ دوش نہ، ادا بخت ءِ میاری نہ۔ بخت ہمے واسطہ رویں کہ اللہ پاک ءَ ترا بختے داتا، تو وتی بخت ءَ جہد بکن، کوشش بکن، تئی ہرچ کارے حل بیتیں اللہ ءِ حکم ءَ۔ اور گڑا اللہ اے کاراں تئی حل کنت۔ بس مردم وقت مثال طور پر بخت نصیبی نہیں کہ من ہچ نہ کنت، گڑا ادا بخت ءَ دوشتانی، منی بخت نصیب، بخت داری کہ من ہچ نہ بوگا، ہچ نہ رسگا۔ تو جہد بکن، کوشش بکن، انشاءاللہ تئی بخت شر بیت۔ انشاءاللہ، انشاءاللہ تئی بخت شر بیت۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ بہت اے نہ انت کہ تو سائیکل ءَ سوار ئے و آئی را اوور اسپیڈنگ ءَ تاچے و پدا کپے، گڑا گوشی، if you never reach then better late، اگاں ہچبر نہ رسگا چہ بہتر ہمیشی کہ دیرا برس۔ تو کہ اوور اسپیڈنگ کنے گڑا یقیناً کپے، گڑا تئی پادے پروشی، ادا تئی بہت ءِ قصور نہ، ادا تئی جندے قصور ایں۔ جی، بالکل۔ بالکل، باز وشیں گپے ات۔ سلامت بات ئے۔ وہد ءُ پاس نوں وتی گڈی سیمسرا سر بوگ انت۔ من ٹیلیفون نوں ہوار نہ گیجیں، کائیں شمئے تچک ءَ تچک کلوہانی نیمگا۔ گواتی کلوہ مارا راہی کتا، وش کوشیں پروما چہ خدا رحم کریم سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ قدیر جان تو وش ءُ جوڑ ئے؟ بالکل قدیر جان وش انت، جوڑ انت، برابر انت۔ او اے گوشاں کہ، اچھا، اے گوشاں کہ مردم ءِ بہت کہ کپیت، اشتر ءِ سرا ہم کچک وارتیں۔ او منی وا بہت ءِ ستارہ چہ گوانزگ ءَ سستگ و چہ منی نیمگا چہ پر مہریں سلام بانکیں گوہار شاری ءَ او سر باتنت۔ جی تئی سلام چہ تو بانکیں گوہار شاری ءَ سر بوتنت۔ ہمے دابا دراج بریں پیغامے بانک بانی اتکا مئے کرا سر بوتا۔ سلام ءَ چہ پد، برات ءَ چہ پد او گوشیں کہ پلیں برات قدیر واحد مدام وشیانی منگیراں بات ئے، بہت نصیب مردم ءِ گوما ہمراہداری بکنت۔ گڑا آ مردم دائما کامیاب و کامران بیتیں و بہت نصیب کہ ہمراہداری نہ کنتیں، گڑا آ مردم تباہ و برباد بیتیں۔ بہت کہ نہ کنت یاری گوں کیا گلگ داری۔ گنوک ءِ گوما بہت ہمراہداری بکنت و ہمے گنوک سار ہم بیتیں۔ و من وا بے بہتاں، اللہ پاک وت منی بہتا شر بکنت و منی بہت و نصیبا محبت نہ لکھتا و تئی راستیں دستا پرچا منی نام لکھتا۔ سلامت بات ئے قدیر جان۔ جی لک منتوار، مرچی تئی پیغام سرجمی ءَ وانت۔ او اے پربندی کہ شاہ جان داؤدی کہ منی بہت و نصیبا تئی نام نہ لکھتا چونے ہمے ڈولا۔ او پریگل دشتی چہ پل دشتا چہ گوں ما ہمراہداری کنگے دیوانا دوستدارگ و گوشدارگا، لک منتوار۔ بلے شاہ دوست شیدا ءِ پربند نذیر جان ہستیں۔ صبا دشتی بل نگورا چی یا بلنگورا چی کپ کپار چی بل نگور کپ کپارا چی بازارا چی دیوانا گوشدارگا، گوشیں کہ سک وشیں۔ و سلام سرکن کندیل پژ، کوثر کریم، نصیرہ اللہ بخش، لیلا شاہ، رحیم امراض پژ و عارف کپ کپارا ناتی لوٹ کتا۔ شما جہد کنے۔ نہ بوت پہلی لوٹیں۔ بانک بانڑی مئے گوما ہمراہداری کنگ ءَ، دیوان ءَ دوست دارگ و گوش دارگ ءَ، او نیک دعائی کنگ ءَ کہ وشیانی منگیراں بات ئے، او گم و سکی مگندات ئے، تئی پروگرام سک باز وشیں۔ او ما نشتگاں یک شہ تئی دیوان ءَ گوش دارگ ءَ ہاں۔ شمئے لک منتوار گوش دارگ و دوست دارگ ءَ۔ او سلام شما راہی کنگ لوٹیں فراز مومن، نسیم دکاندار ءَ، او رحیم امراض ءَ، جاوید صالح ءَ، او خالد سہیل ءَ۔ سلامت بات ئے۔ جی شما ہم سلامت بات ئے۔ یک کلوہے اتکا نثار میجر جتوئی ءَ چہ جت بل نگور ءَ چہ۔ سلام ءَ چہ پد گوشیں کہ قدیر صاحب، ٹیٹ وش ئے، بالکل ما وش جوڑ برابر ایں۔ و سلامت بات ات گوں وشیں واہگاں۔ و منی بہت ستارہ چہ گوانزگ ءَ سستا۔ و منی سلام ءَ بدے ماسٹر شبیر ککن والا ءَ و ناکو احمد ہیرآبادی ءَ و محمد ہیرآبادی ءَ، قمر بدل ءَ و محسن قاضی ءَ، نیامت نگردین ءَ و استاد داد اللہ ءَ، بانک نازش بلوچ ءَ و بانک سیمک و ککن والا ہرا دی سلام شت و گوانکی موجانی سرا سر بوتن۔ اے بوتن شمئے روان داتگیں کلوہ و حال۔ بلے بہت انسان ءِ وتی جندے دستا انت، مردم کہ وتی بہت ءَ را وت نہ بدلی، وتی حالاتاں وت نہ بدلینیت، گڑا اللہ تبارک و تعالی گوشی، من اللہ تئی حالاتاں ہم نہ بدلینی۔ یک کلوہے انو انو ہمشی اتکا منی دیما، اویزان ءِ، سلام ءَ چہ پد گوشیں کہ قدیر لالا چون ئے تو؟ من ندا گل اینڈ فائزہ ناز او پلیں کلانچ ءَ چہ او رمضان ءِ ہپتمی روچ شمارا او کلیں گوشداروکانا مبارک بات۔ او رمضان یک انچیں ماہے او باز وشیں ماہے او کلیں گوشداروکانا بڈی بگل سلام شما داتا۔ او وتی بہت شر کنگے واسطہ دعا بکنیت اور وتی ہمت ءَ مہارائنے او کار و کسب بکنے، وتی بہت ءَ را شما وت شر جوڑ کت کنے۔ ہمت مرداں مدد خدا قوت برداشت وتی توکا ودی بکنے، یقیناً شما بہت و طالع روژنا بیتے۔ لوٹیں چہ شما چہ اجازت، اللہ گنجی رحمتانی باہوٹ باتے، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔